الحمدلله الله جا ڪيو آهي سڀ خير آ مولا جا اسان ڪجهه خير ڪيا شڪر آ سڀ خير يار هاڻ وقت کان پوء آيو آهين ڪا اڄ اسان کي ڪا نئين سوکڙي ڏي ته ڀلا استاد نوراني به اڄ ويٺو آ شير محمد ويٺو آ ڪا تو اڄ ڳجهارت ڳوٺي ڪڍيون بابا نيون سوکڙيون ڀريل آ کوڙ نئين سوکڙي آهي شير احمد هوت تو لا ۽ استاد نوراني جرماڻي لا جي بابا جي ڳجهارت جا اکر آهن ته نالو ڪجان جي بابا نالو ڪجان شهر ناهيان ماڻهو جناهي ماريو نالو ڪجان. نالو ڪجان شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. ماڻهو جن آهي ماريو. هاڻ اڀائي او پيو پنهنجي پٽ سان ڳالهائي. جي جي. ابا ٿورو پاسو ڪجان پناهه ڪجان آئون اڳي ئي ڪسريو پيو آهيان مويو پيو آهيان. سائين بچي. هو وڏو ويڙهو اٿئي وڏو امير اٿئي کائو اٿئي ڪجهه خيال ڪجان. سائين ڪروڙ جي ڳالهه نه بچي. وڏو هو مڇريل اٿئي. بچ سهڻا. وري چئو. نالو ڪجان شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. نالو ڪجان. نالو ڪجان. ها چوي ٿي مالڪ رب همت ڀر هن کي سوڀ ڏجان. جي. جو هن ڪين مانگر کي ڪٽي ڪوري ڪپي ٻوهاري ڇڪي ٻاهر ڪڍي. سائين ڳالهه ڀلي ڪتئي پر بچي. واڙي واهه واهه جرباڻي واهه وري چئو ادا وري چئو. سائين نالو ڪجان شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. ماڻهو جن آهي ماريو. جي سائين. استاد ڳالهاء ڪجهه يار سان ڳالهاء ڪجهه استاد. نالو ڪجان. نالو ڪجان شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. ظاهر ڪجان. سائين بچي. منظور قبول ڪجان. جي شير مند هوت. وري چئو سائين. سائين نالو ڪجان شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. چوي ٿي، او رب، او مالڪ، مون کي ڪا همت ڏي، منهنجو ور، گهوٽ، ڪانڌ، انهن جتن، اٺن، مهرن، گورن، توڏن نيو آ. سائين بچي. ها، مون کي ديدار ڪرائجان، مون کي انهي عشق جي لاء آئون انڌي آهيان، موئي آهيان بس. بچ سائين، بچ شير مان ٿو ته مدد بچ. ڪرائجان، ڪا راهه ڏجان، ڪو گس ڏجان. ڪا واٽ راهه ڏجان ڪا. سائين بچ شير مان ته بچ. نالو ڪجان. نالو ڪجان هو ته. ها نالو ڪجان. شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. ماڻهو جن آ ماريو. چوي ٿي انهن جت ٻروچن، هوتن، بلوچن، انهن ڪيچن، وندرن، ڏونگرن مون کي ماريو آ ڏونگرن. سائين ڳالهه ڪروڙ the ڪتئي پر پڇي. انهن ڏيرن، انهن مهرين. مهرين ها. بچ شير مان ٿو ته بچ. وري چئو گذار. نالو ڪجان شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. نالو ڪجان. راضي ٿيجان. بچ. چوي ٿي انهي ڀاء مون کي عمر پرائي چوڻ تي چغل جي چوڻ تي لڳي تڪي ٻوهاري ڪوٽ ۾ بند ڪيو آ شريعت ۾ جائز ئي ناهي آ. سائين ڳالهه ڪروڙ the ڪتئي پر بچي. واھ ڙي واھ واھ جرپاڻي واھ. سائين نالو ڪجان شير ماند. نالو ڪجان. شهر ناهيان. چوي ٿي اتي ننگن جو سماء ڪجو ننگن جو سماء ڪجو هي ڀاء لوفر سماڻو آ ٻيو ننگ کڻندو ڪنهن جو. سائين ڀلي ڳالهه پر بچي. بچي ڀلي بچي ڀلي بچي وري چئو. سائين نالو ڪجان شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. نالو ڪجان. هاڻ ڀلا سسئي سڄڻ سان پئي ڳالهائي. جي جي. چوي ٿي هلو ته مڙئي جوڙ ٿي گڏ جوڙ چوٽي هلي مون سان ڪيو ساڻ هلو باقي رڍ روڪ جهل مون کي نه ڪيو. سائين بچي. مان خاص اڪيلي اتي اوڪيچ وندر ويندي سان. سائين ڀلي ڳالهه آ پر بچي. ها نالو ڪجو. نالو ڪجان. شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. هن محبت جي. هن قصور جي. ها هن سوچ هن سمجهه هن عشق هن محبت هن سوڀ ماريو آ مونکي ها. بچ شير مان ها. بچ. چوي ٿي ماڻهو ماڻهن ماڻهن ماريو آ مونکي. ماڻهو جن آهي ماريو. ماڻهو جن ماريو آ. جي سائين. ماڻهو جن ماريو. چوي ٿي انهي مون کي مهذب ماريو آ ماڻهو ها ڪري. ڳجهارت مري وڃي جلپاڻي مري وڃي کول ڳجهارت بابا. واھ جلواڻي واھ. سائين سر هيو سسئي. جي بابا. نالو ڪجا شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. سائين نالو هيو امام بشڪ. جي. سائين شهر هيو مان ڏوهي. جي بابا. سائين تو چيو مهذب. جي جي. سائين ماڻهو ماڻهو جو آهي مذهب. پر مون اوهان کي ڏني چاليهه حصي تي. ٺيڪ آ سائين. سائين نالو ڪجا شهر ناهيان ماڻهو جن آهي ماريو. سائين سر سسئي هيو منڍ واري جا هئي. جي بابا. جڏهن سسئي کي ماء لوڙهي پئي. هاڻي لوڙهي ماء جو ڳالهائڻ آ سسئي کي ته نالو ڪجان شهر ناهيان ماڻهو جا ناهي ماريو پر ائين نه چويس ٿي امان بشڪ ڪجان امان بشڪ ڪجان مان ڏوهي تنهنجي ناهيان مذهب ناهي واھ ڪيو. استاد واھ واھ جلواڻي ڳجهار لک جي ڳجهار تا سائين واھ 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 سائين واھ.